آئے ہائے، مہینہ تھی ڳیا، میری ݙیکھ بھال کوئی نہیں کریندا، ذلیل و ذلیل ہے۔ میری اڄاں توڑی طبیعت دو آرام کائنی۔ کیجھی بھی ݙیکھ بھال کروں، کریندے تاں کھڑے ݙیکھ بھال۔ اے دوائی میرے تے اثر نہیں کریندی پئی۔ مہینہ تھی ڳئے، میں 150 دوائیاں دا شیشہ پی چکاں، اڄاں توڑی آرام نہیں پیا آمدا۔ پتر، اڄاں توڑی میری طبیعت دو آرام نہیں آیا۔ میں اتنا عرصہ تھی ڳیا، اڄاں دوائیاں کھاندا پیاں، طبیعت میری خراب ہے، ݙیکھ میرے۔ ہاں، اے دوائی ہݨ تیرے تے اثر کریسی۔ او کیویں؟ اے ڈیٹ ختم تھی ڳئی ہے۔ لکھ لعنت ہے، توں پیو کوں ماروں ایویں، ہیں؟ اماں دوائی رکھی آواں۔ اچھا ابا، میری طبیعت تاں ݙاڈھی خراب ہے، جیلے ہسپتال اچ ڳئے ہاسے، ڈاکٹر تیکوں ایویں کہیں سݙ کے ڳالھ جیڑھی کیتی ہاسی، کیا آکھیا ہاسس؟ کیا آکھیا؟ اوں آکھیا چاولیں دا انتظام کر۔ اچھا پتر، اے تیری ماں ݙاڈھی پریشان ہوسی، اوکوں ونڄ آسرا ݙے، او روندی پئی ہوسی، میݙی حالت جو ذلیل و ذلیل ہے، اوکوں ونڄ چپ ݙیوا آ۔ ماں، او تاں ٹک ٹاک ݙیہدی پئی ہے۔ میرے دوست دی پیو دی طبیعت خراب ہے، اوندے کنوں حال چال تاں پچھ آواں۔ میں تاں ہاں ݙورا، میں کیویں سݨساں؟ اچھا، او میکوں آکھسی، میݙی طبیعت ٹھیک تھیندی پئی، میں آکھساں الحمدللہ۔ پچھساں، کیڑھے ڈاکٹر کنے علاج کرویندا پئیں؟ او آکھسی، فلانے ڈاکٹر کنے۔ میں آکھساں، نہ، ٹھیک ہے۔ السلام علیکم۔ پیو دی طبیعت دا حال ہے؟ اللہ خیر کریسی۔ فائر مرے، ایکوں فائر کون مریسی؟ اوئے اللہ خیر کریسی۔ اچھا، ونڄ توں میرے واسطے چاہ گھن آ، میں تیرے پیو دے کول ٻہناں کتنا۔ نہیں، طبیعت دا حال ہے؟ طبیعت دا کیا حال ہے؟ بس ایہو بیمار تھیا لاتھاں، ہݨ مردا پیاں۔ شکر تے الحمدللہ۔ علاج کہیں کنے کروینا پئیں؟ ارزائیل کنے۔ نہ، ٹھیک ہے، چنڳا ڈاکٹر ہے وی۔ دوائی کیڑھی استعمال کرینا پئیں؟ زہر استعمال کرینا پیاں۔ نہ، ٹھیک ہے، دلا ناگا استعمال کیتا کر، چنڳی دوا آئی وی۔ توں مہربانی کر، اٹھی میرے گھر ولا لت نہ رکھیں، ٹر۔